وڏي گرمي ٿي آ هيل، گرميء ماري ڇڏيو آ، هاڻ گرمين ۾ ڪير شاديون ڪندو، ڪير رشتا ڳوليندو، ڇورا ڪمائن ڪونه ٿا، لهي پيا آهن نڇن پتن تي، ڪي پب جيء ۾ ڦاٿا پيا آهن، باهه ڄان ڪمائن ئي نٿا، انهيء جي ڪري ته ڏس ته ڪيڏي بيروزگاري لڳي پئي آ، نه شاديون ٿيون ٿين، نه رشتا ٿا ٿين، هاڻي وڃي گلان ڪاڏي، وڃي ته وڃي ڪاڏي، چيم هن وڏيري هڪڙي کي ته مان چيو ڪو ان جو ٻاچڪو کن پهچاء ته ڪو ٻه ٽي ڏينهن سکيا گذرن. او وقت ڏٺو سي پاڻ پليو سي پيار نه ٿو پلجي. ڪاڏهون پيار پلبو ان ۽ هن سان روح نه ٿو رلجي. وري الائي ڪير آ ڇورن به ايڏو تپايو آ. ڏس ته سهين، الاء ڇا ٿيو؟ هليو آ پٽ، هليو آ، ڪهڙو آن هيڏي آ، ائين سمجهين تنهنجي پيء جو گهر آ، اچ. السلام عليڪم ماسي گلا خوش آهيو خير طبيعت صحيح آ خوش موڊ مزاج ڍور ٻڪريون ٻڪرا سڀ خوش. اهو حال احوال ڏي سڄي ڳوٺ جو ته پوء ڪيائين ٿي وعليڪم السلام. حال احوال ته اهو ئي آ نه. ها خوش آهيان مان خوش، تون ٻڌاء واڳون ڪيئن اچڻ ٿيو ٿي؟ مڙئي آياسين منهنجو تان جو ديدار به ٿيندو. ها آهي ديدار. منهنجو ننڍو. ها. مان چيو ان جو رشتو کڻي اچون تان مڙئي رشتا ڪرائيندا هو. مان چيو ان جي ڪري اچان اچڻ ٿيو منهنجو. رشتا ڏاڍا ڏکيا ٿا ٿين ڇوڪرو ڇا ڪندو آ؟ ڇوڪرو اهو ڪندو آ جو ڪڏهن ڪنهن ڪيو ئي ناهي. ماشاءالله تان حقيقت آ ڇوڪرو ڏسندو نه منهنجو گلاب جو گل آ ڇوڪري ۾ ڪا به ڪمي آهي ڪونه ها سهڻو سيبتو معنيٰ باقاعدي چيڪي مٽي جو ٺهيل آ. هل بڙا جا پٽ صحيح صحيح جي پو ڇوڪرو هو ڏيکار ماکي ڇوڪريون کوڙ رشتا پڙهيون لکيون هڪڙي ايم اي واري آ هڪڙي بي اي ڪئي آ هڪڙي ويچاري انٽر ڪئي آ اها به آهي بيواه. ايم اي واري کپي ئي نه اسان کي اي بي سي پڙهيل هجي بس گنج آ اي بي سي پڙهيل واري کپي اڙي او رحم وحيد رحمو او وحيد رحمو. آيو آيو. هليا. اندر اچان. ها هليا هليا گريو آ. السلام عليڪم ماسي. وعليڪم سلام. خوش آن. هليا هليا وي هتي هتي هي منهنجو ڀاء اٿئي مورن جهڙو ڀاء حقيقت آ امان اسان کي مان باقاعدي گفٽ ڪري وئي. ها. هن لاء رشتو ٿا ڳوليو. جي هن جي لاء رشتو ڳوليون ٿا ماشاءالله تان ڏسو مڇون ڏسو ڄڻ ايلفي سان لڳل اٿس. هاسي ها. هاسي. شرم نه آيو آ توکي حياء نه آيو آ ته جيڪو آ ڀاء کي ڪاهي آيو آهين هن خراساني گڏهه کي رشتي لاء ايڏي ڳوٺ ڪجهه ڪونه هو ڇا ته هيڏي رشتا ڪير ٿو نياڻي پنهنجي ڏي هن چرڪٽي کي حالت ڏسيس واڇ ڦري پئي آ دون ڦريو پيو آ. ماسي رشتا ٿو ماسي ڳولي. ڀلي وٺي ڏي. ها ڀلي وٺي ڏي ٻه ڀلي وٺي ڏي ٻه ٻڪر مهاڏي دون ڪٽيندي مانء ڪاهي پنهنجي ڀاء کي ته ڪيائين نه بيستو ٽوپ نراڙ تي هڻي ڀڳو آيو آ ته ڀاء منهنجو گلاب جو گل آ چيڪي مٽيء جو ٺهيل آ ههڙو آ حياء ٿئي ٿو ها حياء ٿئي ته هي لولڪ ڪنو ڪاٿون آيو آ جيڪو هيء ڪار ٿس هيء ڪاٿون آيو رشتو ڪير پنهنجو ٻچو ڏيندو هن کي. ماسي هو وٺي ڏي مانکي ڀلي هجي بنا اسڪول اچي وڃي پڙهيل لکيل. ها مهانڊو ڏسيس پڙهي لکي هجي هو هجي ڪير توکي ڏيندو. اسان ماني جي ڪري پنهنجن کان نه ورتم. ها. مان چيو شهر کان وٺندم. ها شهر کان ڳوٺ ۾ هڪڙي ويا هئاسين رشتو باقاعدي ڏسو ان رشتي کان رشتو ته نه ڏني رهندو ٽي بجا هن کي ڏئي ڇڏي پر مقصد آ منهنجو ڀاء هون ڀلو آ حقيقت آ تان بغير پيٽرول هن ٽي بجا ڏنس نه مان پنج بجا ڏينديمانس ۽ پنج پاڪر هڻنديمانس. نه ائين نه ڪيو ڏسو ڏسو اسين اسان رشتي ڪرڻ لاء آيا آهيون منهنجو منهنجو حقيقت ڀاء ڀاء منهنجو تمام ڊانس وي آء پي ايندي آ تون سهرو ڳاء. ها. هي چانورن سان ساڳ جي ماني کاڌي ان جي ڪري هٿ ڦري ويا اٿس. تون سهرو ڳاء ها ها چانورن سان ساڳ جي ماني کاڌي. سهرو ڳاء نه. حالت ڏس حالت ڏس هي ڏس. سهرو. هي جمعو کدڙو ڪاڏانهن ڪاهي آيو آهين چوان ٿي نڪر ته ڪنهن نه بيستو هل ڪانهن ڪي رشتا. رشتو ٿو ڪري ڏيان مان هنن کي. ماسي ڏس متان ڪا لولي لنگڙي هجي هن جهڙي ڀلا پرڻائي. ها لولي لنگڙين جا رشتا مان نه ڪرائيندي آهيان سهڻين سيبتين جا رشتا ڪرائيندي آهيان. مان چوان وڏيرو آ ڪو چڱو مڙس آ ٽوپ نراڙ تي هڻي ڪاٿون آيو آ.